السلام عليكم, j'espère que vous allez bien, إن شاء الله تكونوا en bonne santé. مرحبا بكم في la séance deuxième تاع biologie animale. مازلنا toujours في l'introduction. ناخذ 30 ثانية برك باش نهضر على العفايس لي تاع المرة اللي فاتت, parce que على بالي كي حطيت la vidéo الاولى في يوتيوب كاين بزاف des étudiants اللي جاو جدد. ما فيها بس نعاودوا لهم خفيف ظريف بعض النقاط الجد اساسية اللي هضرنا عليها المرة اللي فاتت. النقطة الاولى est que les enregistrements هادوما مانيش حنكمل نحطهم في يوتيوب، راهم رايحين يتحطوا directement في اسمه، راهم رايحين يتحطوا directement في la formation. الحاجة ال deuxième، اللي عنده question يرجعنا بها للور. مدام، صوت الميكرو. تسمحوا لي طفالي الميكرو. Donc قلت لكم الحاجة ال deuxième est que les questions يعاودوا يرجعوني مشاريع تعيشوا. Donc زعما par exemple كي ندخل ما يعاودش واحد يقول لي ما شفتش واش معناتها germe، معليش تعاوديها لي، معليش ما شفتش واش معناتها هذه، معليش تعاوديها لي. Donc هنايا راح نعاودوا نولوا vraiment مشاريع. Donc les questions هادو اللي يرجعونا مشاريع تعيشوا ما تبوزيوهمش، بوزيوهم لي في ال privé نريبوندي لكم avec plaisir، mais باش يتعطلوا صحابكم لا، ماذا بينا نافونسيو. الحاجة الثالثة هي العباد اللي يدخلوا في نص la séance. Donc après نص ساعة يجيني واحد يقول لي هذا وين دخلت، معليش تعاودي لي واش درتي. Donc انا الا استغرقت 5 دقائق 10 دقائق نعاود له واش درت، grosso modo je sais بلي c'est une séance gratuite، بصح يرجع صحابو للور. Donc حنا toujours نمشيو مع le groupe، الله غالب، هذا هو الشغل، هذا هو ال live وهذا هو ال gratuit. عندنا وقت محدد اللي لازم ناخذ بالاغلبيه ولازم يستفادوا الاغلبية. Donc تفهموني في هاد الثلاث نقاط s'il vous plaît باش la séance تكون كيما نقولوا تكون légère. الحاجة الرابعة اللي elle est vraiment importante، la question تاع هذيك ما فهمتش عاودي لي من الاول. هذه c'est pas une question scientifique تاع des étudiants، genre ما راناش في ال lycée ولا ما راناش في الاخر. على بالي بلي كاين عفايس ما تستوعبوهمش، تلقاوني automatiquement نعاودهم plusieurs fois. سيو كونسونطرو معايا، هذه الحاجة الاولى. الحاجة ال deuxième، كي تبوزيو une question، بوزيو une question précise. قال ما فهمتش هذه علاش تروح منا لهنا، ماشي تقولي لي معليش تعاودي لي من الاول. Donc انا مثلا اكسبليكيت tout un mécanisme، مثلا كيفاش تفورمات نقولوا مثلا بويضة، ولا كيفاش l'organe خرج هاد العفسة، ولا اكسبليكيت tout un mécanisme عاودتو plusieurs fois bien sûr للاستيعاب. ومن بعد يجيني واحد يقول لي معليش تعاودي لي من الاول parce que ما فهمتش. Posez les questions حاجة précise، وشنو هي الحاجة اللي ما فهمتهاش؟ والله ما على بالي، عاودي لي من الاول. Donc هذا النوع تاع les questions تعيشوا شغل والله vraiment ما نحبوش. نحب étudiant كيكون معايا ويبوزي les questions précises، نحس بلي راهو يتبع، ماشي كان شارد ولا ما كانش هنا اصلا في l'écran، بعد يقول لي عاودي لي، شغل انا نبقى نعاود كي ال perroquet، فهمتوني؟ Donc هذا pour éviter كامل les problèmes. حاجة واحدة اخرى، les micros تاعكم s'il vous plaît كيما دوكا، دوك نولي نبهدل. ابتهال طفي الميكرو تاعك. Donc عندكم trois avertissements. Donc راني حنقرا الاسم نقول له طفي الميكرو première fois، deuxième fois، troisième fois نخرجو carrément من le groupe، parce que هذا انسان شغل ما باليش بالك ما يكونش اصلا قدام l'écran، مادام راهو يتفتح له à chaque fois ما يجيبش الخبر ونهضر له بالاسم. Une question. Madame. Oui. كنت حنسقسيك question على هاد les séances، est-ce que مور العيد تكمليهم ولا برك في رمضان؟ هسناي بالعقل. D'accord. بالعقل. Donc قلت لكم عندكم trois avertissements. Donc la troisième راني حنخرج l'étudiant هذاك directement من le groupe. نبقى ونعاودو في نفس الملاحظات اللي درناهم في la séance الاولى. C'est pas grave، ال séance الاولى وال deuxième قسمه تحكموا روحكم، نعاودوا لكم ومن بعد ربي يرحمتو. Déjà تلقاو اللي راهم قاعدين هنايا وحضروا معايا المرة اللي فاتت وكارهين حياتهم. Donc les enregistrements، قلت لكم les enregistrements يتحطوا في la formation. Donc اللي يحب le cours gratuit ويجي assister le live le plus normal possible، اللي يحب plus يحب يقول l'enregistrement يعاود يريفيزي به plusieurs fois، كاين la version payante تاع la formation يقدر يجوز ليها. Deuxième، يقولوا كيما سقسات دوكا est-ce que تكملي تحطي، est-ce que ما تكمليش تحطي et cetera. رانا نقراو نهار بنهار ياك. Donc هذه la séance c'était prévu la séance تاع البارح، normalement اليوم ما نقراوش، غدوه ان شاء الله normalement عندنا séance. Bon donc les séances normalement قلت لكم نقراوهم نهار بنهار. الحاجة ال deuxième، est-ce que حنكملهم ولا ماحش نكملهم؟ راني رايحة نكملهم. اذا سعفني الوقت واذا سعفتني صحتي وما كانوش عندي des priorités. Donc انا نقري حاجة واحدة اخرى، عندي des formations لازم نكملهم، عندي كيما نقولوا خدمة لازم نروح نخدمها. Donc الا كان عندي الوقت وتفرغت عادي، انا حنمد لكم وقتي الزايد، انا عندي وقت زياده، علاش ما نمده لكمش gratuitement؟ Y a pas de souci. Mais اذا لقيت روحي كأن راني محشوره، ما باليش انا ما ساعدنيش الوقت، ما صحتي الله غالب، déjà دوكا راني بالكراجه، صحتي الله غالب الاخر، انا رايحين نحبسو. بصح نوعدكم مليون بالمية اني حنكمل، ما نوعدكمش نقول لكم لا لا ما رانيش رايحين نكمل، لا لا. Donc نتوما ما عليكم الا تبعوا le groupe، وفي le groupe راكم رايحين تعرفوا est-ce que نكملو ما نكملوش، وين رانا لاحقين، et cetera. Donc دوكا pour le moment مادام عندنا الهمه رانا نقراو نهار بنهار حتى يفوت العيد، ومن بعد ربي ورحمته، كل سمانه بوسمو تاعها، كل سمانه برحمتها. C'est bon، سمحوا لي دقيقة دوك نجي. Pardon. Donc قولوا لي est-ce que كاينه كاش question باش نافونسيو نبداو؟ قولوا لي كاينه كاش question واحدة اخرى à part ça باش كي نبداو directement؟ هيا très bien، très bien. ثاني اللي راهم يسقسوا على ال présentiel، اللي راهم يسقسوا على ال particulier، bon ال présentiel هذاك حتى المور العيد، وال particulier نتوما اللي ديسيديو وتجيو تديو rendez-vous وديروا particulier تاعكم le plus normal possible. هذيك عفسه شغل عفسه normale، راكو اصلا ما عرفتوها. صح، نبداو بسم الله على بركة الله. La fois passée كنت قلت لكم بلي انا toujours ما نبداش n'importe quel module حتى ندير له une introduction ب les notions de base كاع اللي فيه. علاش؟ كاين des profs اللي يديروها، كاين des profs اللي ما يديروهاش، mais انا toujours نحب نديرها. علاش؟ باش نعطيكم une base، نعطيكم les termes اللي تحتاجوهم، نعطيكم كيفاش يمشي le module، نفهمكم اسمو كيفاش تقراوه et cetera، باش l'étudiant يكون عنده تصور كيفاش يقرا هاد الحاجة ولا كيفاش يقرا هاد ال module الجديد. Surtout في première année toujours يكون عندكم هذاك الفراغ تاع انكم تصوتيو من العربية للفرنسيه. كاين بزاف في بالك تعرفوهم، قريتوهم بصح قريتوهم بالعربية. Donc باش تصوتيو من العربية pardon للفرنسي حيكون عندكم شوية difficulté. Donc انايا راني باش نتجاوز هاد ال difficulté معليش نضيع زوج سوايع في introduction ونكون à l'aise في les chapitres الاخرين. اختي نديروهم بالغوستو بالفهامه très bien comme il faut. كي نهضر لكم terme ما تحسونيش نهضر لكم الشينويه، ياك؟ صح. Donc كنا درنا la partie الاولى تاع l'introduction وين شفنا واش معناتها le module، شفنا واش معناتها la genèse، فرقنا بين le germe، l'embryon و ال fœtus، عرفنا واش معناتها l'embryogenèse، شفنا les organes de reproduction وكيفاش، ماشي كيفاش يعني واش يبرودويزيو لنا comme cellules، que ce soit ناضجة ولا ماشي ناضجة، les cellules هذوك تاع la reproduction كيفاش يتحدوا في la fécondation باش يمدوا لك zygote، zygote كيفاش دير لك développement تاعها باش يولي عندك embryon، ومن بعد هذاك l'embryon يا اما يديفلوبا directement ولا indirectement، c'est selon الشكل ديالو. Donc هادو كامل les termes développement direct، indirect، embryologie، zygote، fécondation، ovaire، testicule، هادو كامل تلقاوهم هنا. بوزاو les questions est-ce que يتحفظوا ما يتحفظوش؟ قلت لكم c'est pas vraiment يتحفظوا par cœur، وانما le fait que تفهم المعنى تاعهم بالعربية، le fait que تقرا la définition plusieurs fois. Donc انا خليت لكم نهار باش تريفيزيو، اقراوهم، احكم كل 5 دقائق 10 دقائق اقراهم 10 خطرات 20 خطره، اكتب بالمعنى منها بالعربية، اكتب كاش ملاحظة اللي انت تتفكر بها واش معناتها ovaire واش معناتها الاخر، وسيو حفظوا ثاني الكلمات اللي عندها نفس المعنى. مثلا نقول لك ovaire ولا نقول لك gonade، c'est la même chose. Donc gonade معناتها غده تناسلية. Donc نقول لك مثلا testicule ولا نقول لك glande génitale mâle. Donc هادو les termes، الكلمات العلمية اللي يكونوا من نفس المعنى عندهم بزاف فايده، parce que في ال sujet كيكون يكتب لك sujet قادر يمد لك بال terme الاول، قادر deuxième، قادر على information تكون على بالك بلي يهضر على testicule. بصح le fait كيقول لك gonade génitale mâle، شنو هذا؟ كاين اللي يفيق وكاين اللي لا يتبرتوربا. Donc ردوا بالكم من هاد les termes s'il vous plaît. Normalement هنا ديفينيناهم كاع كيما راهم، كاع تيك ديفينيناهم صح. هنا برك راني نخمم، عبالكم واش راني نخمم؟ راني نخمم هاد ال résumé نبدلو نديرو طابلو، ندير لكم مثلا كيما germe، ندير لكم la définition بالفرونسي وندير لكم la définition بالعربية وندير لكم تصويره من التحت باش تفكروا. نقعد برك ون كيما نقولوا ونموديفيه، c'est pas grave. هكا شغل باش تتنشط الذاكرة الصوريه تاعكم خير وخير. دوكا لحقنا الحاجة la plus importante. شوفوا هنايا واش درنا، شوفوا درنا غير des définitions. دوكا رانا داخلين نقراو le programme. يخي ال programme واش رانا رايحين نقراو؟ Introduction, les organes de reproduction mâle ou femelle, gamétogenèse mâle ou femelle, بعد fécondation, بعد واش نبداو؟ Segmentation, gastrulation, neurulation, etc. هادو ما وشنوهم؟ C'est les étapes تاع واش؟ تاع le développement embryonnaire. هادوك les étapes حنايا واش داروا لنا les profs؟ جمعوهم لنا كامل في طابلو وين راهم رايحين يحفظوهم لنا، ماشي بال détail وانما شتو le résumé تاع كاع ال programme تاعكم. هذا هو بداو لكم به. Le fait que تكون حافظ هذا ال programme، ال prof كي تكون تكسبليكي يكون على بالك على واش راهي تهضر وين راهي رايحة. Après واش يديروا لكم؟ يديروا لكم des dessins هنا برك تحفظوهم. هذا ما كان في les examens، surtout في باب الزوار. هذه هي l'étape اللي تطيح بزاف، la gastrulation، parce que فيها واحد الدويرات وواحد les coupes لازم تحفظوهم، ماشي واعرين. لازم لكم شنو؟ طابلو راح نعطيه لكم في la fin تاع le résumé. هذا un tableau تحفظوه par cœur، هذا ما كان. ومن بعد هو واش يقول لك؟ يمد لك هذيك الدويره، يقول لك لونها، ليجونديها، وعطيني titre تاعها. هذا ما كان. معناتها le fait que تكون حافظ، bien sûr حفاظه بلا فهمه لا تساوي شيئا، معناها 60% تكون فاهم، تزيد هذيك 40% تاع الحفاظه وانت كارطونيت. Bien sûr مع شوية les chapitres منا ومنا ومنا راك رايح تجي. Est-ce que راهو يبان لكم le partage باش نبدا مخربش؟ Est-ce que راهو يبان لكم ولا est-ce que كنتو فيا مليح؟ Est-ce que شغل ما كان حتى عفسه، ما عندكم حتى question et cetera؟ باش كي نبدا نكسبليكي ما يبوزيوليش كاع دوك les questions تعاودي يولي مشاريع. Non, très bien, madame. هيا très bien. دوكا رانا رايحين ندخلو للصح. ندير لكم بلاصة وين نكتب، ياك؟ هكذا ندير لكم بلاصة وين نكتب باش ما كيما قالوا هذاك باش ما نتغبنش، وندير لكم واحد le résumé اللي ماذا بكم تعيشوا اكتبوه معايا. ماشي résumé، هو شغل واحد الشيء هكا صغيور، اكتبوا معايا s'il vous plaît، ياك؟ باش تفهموني كيفاش رانا رايحين نمشيو. صح، نتوما واش عندكم؟ عندكم des organes de reproduction، صح ولا لا؟ لا، هاوليك l'organe de reproduction mâle اللي هي l'ovaire، ياك؟ هاو l'organe de reproduction هذا femelle وهذا mâle، l'organe de reproduction اللي هو ال testicule، صح ولا لا؟ لا، صح. قلنا هذا الاعضاء التناسلية واش تنتج لك؟ شوفوا هادوما c'est des organes، اعضاء، واش تنتج لك؟ انا نسقسي فيكم. Les gamètes. و les gamètes واش نقولوا لهم؟ Les gamètes femelles, ovules, spermatozoïdes. واش نسميوهم هادوما؟ Oocytes و spermatozoïdes. ما تدخلوش في ال détail، حاجة كلمة simple simple. هادوما وشنوهم؟ هادوما c'est des organes. هادوما ال deuxième وشنوهم؟ Ovules و ovule. Spermatozoïdes. Juste ovule، ايه. Les cellules. Glande. Spermatozoïdes, spermatozoïdes. لازم لك بليغة هذيك تاع النيلون تاع الجامع، هذيك تاع 44. اذا هادوما des glandes، Spermatozoïdes. هما les glandes، هادوما c'est des cellules. Spermatozoïde و l'ovule c'est des cellules. عندك عضو ينتج خليه، donc العضو صح هو غده، بصح الخلية ما راهيش غده، ياك؟ انا كنت نسقسيكم على هاد الزوج واش نقولوا لهم en général؟ C'est des cellules. Donc هادي c'est l'ovaire يمد لنا ovule بويضه، وهذا c'est spermatozoïde، ياك؟ Est-ce que حتى لهنا c'est bon؟ فرقوا بين les termes s'il vous plaît. Oui, madame. صح. هادو واش راهم رايحين يديروا؟ هادو ما يا خاوتي راهم رايحين hop hop يصرى لهم fusion، بصح fusion في chimie حنا ما نقولوش fusion، حنا نقولو fécondation. وشنو fécondation بالعربيه؟ هو الالقاح. واش معناتها الالقاح؟ C'est l'union، اتحاد، c'est l'union de l'ovule et spermatozoïde. صح، راني ندير لكم بزاف les termes، mais حنا نشدو terme واحد يكفينا. هاد la fécondation راح تعطينا واحد الناتج اللي هو خليه واحده. واش نقولوا لها؟ نقولوا لها، صحيتي، صح، نقولوا لها zygote. Donc ال zygote بالعربيه، bon، هذه نسميوها بويضه، c'est l'œuf vierge. هذه زيغوت نقولوا لها œuf fécondé. سمحوا لي دقيقه برك. Je m'excuse. Donc عندنا زيغوت اللي هي نفسها l'œuf fécondé. ديروا في بالكم باللي هذه l'ovule هي البويضه، فرقوا بينها. L'œuf fécondé هذه البيضه الملقحه، déjà اصلا ما ولاش اسمها بويضه، ولا اسمها بيضه ملقحه. Est-ce que حتى لهنا راكو سوا سوا؟ Oui. L'ovule et le spermatozoïde. Les deux sont des œufs vierges. واش دخل spermatozoïde؟ علاش spermatozoïde بيضة؟ لا لا، spermatozoïde ماشي بيضة. شوفي، كل كلمة ولا كل cellule عندها الكلمة الخاصة بها. Les ovaires والإناث تنتج بيوضا، الإناث بصفة عامة تنتج بيوضا. Donc généralement ندورو في هذاك le terme تاع ovule، ovocyte، et cetera، c'est selon la cellule و le stade de développement ديالها. Par contre الذكور ما ينتجولكش بيوض، الذكور ما ينتجولكش بيوض، الذكور en général ينتجولك نطاف. علاش؟ Parce que البيضه هي المسؤولة على استقبال النطفة، فيها اللي تستقبل النطفة. Par contre les spermatozoïdes هما اللي مسؤولين على la mobilité. Spermatozoïde هو اللي يروح عند l'ovule. Donc j'ai pas le droit باش نقول باللي هو هذيك في زوج ce sont des œufs vierges. لا لا، l'œuf vierge هي l'ovule برك عند الانثى. هاد le terme jamais ما تستعمليه عند الذكر. الذكر عنده نطفه. Spermatozoïde عند النبات، عند الحيوان، عند الفضائيين، عند كاع ديك الكائنات الحيه، spermatozoïde يبقى spermatozoïde. غير تسمعي spermatozoïde عرفي بلي c'est une cellule، elle est mobile، هي اللي elle se déplace la cellule deuxième باش دير لك la fécondation ديالك. Attention تخلطوا ما بين les termes، s'il vous plaît. ما حاجه ما تكونوش متاكدين بها، شدوا ovule وحبسوا، ياك؟ ما تلفوش. فهمتي؟ صح. دوكا est-ce que حتى لهنا راكو سوا سوا؟ Oui. صح. دوكا وين نروحو؟ دوكا نروحو نبداو les étapes de développement embryonnaire. Donc la fécondation, elle fait pas partie des étapes de développement embryonnaire. Donc est-ce que عندكم هنايا كائن راهو يتطور في la fécondation؟ لا لا، هو phénomène تاع التقاء النطفه والبويضه، يعني الانويه تاعهم تاع النطفه والبويضه. Donc شفاو، la fécondation، elle fait pas partie des étapes de développement embryonnaire. Donc لا تنتمي. Les étapes تاع développement embryonnaire تبدا ولا يبداو. واش معناتها développement embryonnaire؟ C'est تطور الجنين. Donc هذه الخليه الواحده اللي elle est à 2 n chromosomes، parce que هذا كان n، هذا كان n، donc يتحدوا تعاود تولي 2 n، تعاود تولي diploïde. Donc le fait que تخلق لنا هذه الخليه 2 n هي اللي elle est capable de donner un fœtus في la fin. Donc ردوا بالكم s'il vous plaît، هنايا زيغوت هذه راهي رايحه تتطور، وهنا كي شوفوا غير تخلق لكم زيغوت تما يبدا تطور الجنين، تما يبداو les étapes de développement embryonnaire. Donc هذا الزيغوت واش راهي رايحه دير؟ هاي واش دير؟ بارك الله فيك. راهي رايحه تبدا des divisions successives متتاليه. Et rapide. عباك واش معناتها rapide? Vraiment سريعه، معناها راهي رايحه هاد الزيغوت تبدا لك انقسامات جد سريعه. واش قلنا مش العام اللي فات، واش قلنا في la séance اللي فاتت؟ قلنا بلي مع الحفاظ على الشكل تاعها. Donc هاد la cellule elle-même اللي راكو تشوفوا فيها لهنا، واش راهي رايحه دير؟ راهي رايحه دير لك des divisions rapides et successives مع المحافظه على الشكل الدائري تاعها. Donc راكو تشوفوا هاد الخليه كامل، donc راهي رايحه تولي لك عده خلايا. و de toute façon كاينه une vidéo animation نحطها لكم من بعد في story تاعي تاع انستغرام، وين expliquيت لكم وريت لكم البيضه هذه كيفاش تنقسم، يعني تشوفوها قدامكم vraiment. Donc تبعوا les vidéos اللي راني رايحه نحطهم لكم après هاد les séances باش تشوفوهم، تشوفوا les animations تاع الشيء اللي راكو تقراو فيه، صح؟ Donc هاد l'étape تاع انها من زيغوت تولي لهاد la cellule هذه اللي فيها بزاف les cellules، واش نقولوا لها؟ La segmentation, très bien. Donc la segmentation, c'est quoi? C'est une division, c'est une division successive et rapide. Donc هذه c'est une définition صغيرة بسيطة فيما بيناتنا برك، ياك؟ C'est bon؟ صح. Donc la segmentation نقدروا نقولوا بالعربية نسميوها مرحلة الانقسامات السريعة. هذه كلمه ما على باليش الا ت exister vraiment في العربيه، بصح فيما بيناتنا حنا les termes بالعربيه نستعملوا اسهل les termes، mais attention كي تبدلوا لها الاسم، اسمها segmentation، مرحله الانقسامات السريعه. C'est bon؟ صح. Attention, les profs ما يقبلوا لكمش تكتبوا لهم في بلاصه la segmentation l'étape de division successive et rapide. حسبوها لكم غلطه، غير ما كان له تتكلوا اصلا تكتبوها لهم. هذه c'est une définition بسيطه ابتدائيه تاع un étudiant تاع première année اللي راهو فاهم مليح bien على قد حاله. Mais l'étudiant, il est intelligent, il utilise les termes تاع les profs, les termes vraiment scientifiques اللي هو ولا اللي هي كلمه la segmentation. ردوا بالكم les profs راهم ينقصوا في les termes، صح؟ هاد la cellule، bon واش نقولها cellule هنا؟ قولوا لي. Cellule نقولوا لها. نقولوا لها germe. صحيتي، بارك الله فيك، نقولوا لها germe. مازالها هي صح c'est كيما نقولوا هو صح جنين، بصح مازالو صغير فيه بزاف les cellules ومازالو مدور. Donc نقولوا هذا هديه مازالني في المرحله تاع انه هذا الشكل c'est un germe. بصح ال germe هذا عنده اسم، ياك؟ عنده اسم، شغل كيما نقول لك الجنين في الاسبوع الاول، الجنين في الاسبوع 14، الجنين في الاسبوع 16. Donc هاد le germe هذا في le stade تاع la fin تاع la segmentation. Donc في الاخر شوفوا les cellules كيفاش تطوروا. في ال début تاع la fécondation كان اسمهم ovule spermatozoïde. في la fin تاع ال fécondation la cellule ولا اسمها zygote. Après دخلت في la segmentation، في la fin تاع ال segmentation واش ولا اسمها؟ شكون يقدر يقول لي؟ Blastula. واش اسمها؟ Embryon. لا لا، وشنو؟ انتم مليح باش نسمع. Gastrula، gastrula ولا Blastula، blastula. لا لا، blastula. ها هي كانت œuf fécondé zygote، جازت على la segmentation اللي عندها اسم واحد اخر اللي هو ال clivage. نقولوا clivage ولا segmentation، c'est une multiplication cellulaire active et rapide. Donc نقولوا لها ال blastula. Donc le germe هذا نسميوه blastula. نصبروا برك يمشي لي شويه هذا. وتبلوكا، لا حول ولا قوة إلا بالله. خلاص راكم تشوفوا معايا. Donc نسميوه le germe هذا نسميوه blastula. Est-ce que حتى لهنا c'est bon؟ صح. موراها وين نروحو؟ موراها هاد le blastula يدخل لك في مرحلة واحدة اخرى، ياك؟ واسمها المرحلة هذه؟ Gastrulation. يدير لك la gastrulation. شنو هذه la gastrulation؟ شكون يقدر يقول لي؟ شكون اللي راهو شافي؟ Formation des trois feuillets embryonnaires. يا بارك الله فيك. حنا المبدا خمو لها la logique. الجسم تاعنا من واش يتكون؟ يتكون من خلايا. كي يكونوا عندنا بزاف خلايا واش يولوا عندنا؟ Donc كانوا عندنا des cellules، ومن بعد les cellules كي يولوا بزاف واش يولوا؟ يولوا un tissu. صحيتي بارك الله فيك. يولي نسيج، تكون عندي خليه بعد يولي عندي نسيج. سبحان الله ربي سبحانه programma الجنين انه يكون خليه وحده يتطور الى عده خلايا، والعدة الخلايا كي يتطوروا يبداو يكونوا لك الانسجة. Donc نتوما مثلا عندكم مليون خليه، مثلا نقولوا 100,000 خليه تكون لك نسيج الفلاني، 100,000 خليه تكون لك النسيج الفلاني، 100,000 خليه. شغل من الاول ما يكونوش programmés. تجيبوا مثلا un PC اللي ما فيه حتى حاجة، ما راكم طالعين له حتى logiciel، ومن بعد واش ديروا له؟ ديروا له ال Windows وطلعوا له مثلا logiciel تاع شركة بلاط. واش يولي يخدم؟ يولي يخدم غير مع les données تاع هذيك الشركة. بعدا تجيبوا PC واحد اخر تطلعوا له les données، يعني Windows الاخر، بعد طلعوا له كاش logiciel اللي يخدم غير شركة حمود. Donc هنا les cellules في ال début في la segmentation كانوا des cellules كاع موحدين، كاع فوتوكوبي. نبداو la gastrulation يبداو يشدوا بلايصهم. كاين des cellules يطلعوا الفوق ويكونوا لك النسيج الاول، يعني les feuillets ولا الوريقات ولا الانسجة الاولية البدائية اللي هي اللي راهي رايحة تتطور ومن بعد وتمد لك كاع الانسجة تاع الجسم. ما تنساوش بلي رانا في مرحلة تطور، معناها نبداو من حاجة صغيرة وهذيك الحاجة الصغيرة هي اللي تزيد تتفرع وتزيد تكبر وتزيد تتمايز باش تمد لنا حاجة واحدة اخرى. Donc هنايا la gastrulation راهو رايح les cellules اللي فيها اللي كانوا déjà خلقوا في l'étape تاع la segmentation راهم رايحين يتشكلوا على شكل des feuillets embryonnaires، ياك؟ Donc نقولوا la gastrulation c'est la mise en place des feuillets embryonnaires. تقدروا تقولوا c'est المرحلة تاع خلق الانسجة الاولية والبدائيه، ومن بعد نشوفوا les détails ومن بعد. C'est bon، قلنا la gastrulation c'est la mise en place des feuillets embryonnaires. نقدروا نسميوها بالعربية مرحلة نشاة الانسجة الاولية ولا البدائية. Donc عندك 3 feuillets، 3 وريقات. شتو ما لحقناش اصلا، نقولوا لهم نسيج parce que مازالهم صغار. 3 feuillets، 3 feuillets embryonnaires. صح. Donc هاد ال gastrula نايري كيفاش تكون، نقولوا هنا نسيج والداخل نسيج ومن برا نسيج، ياك؟ قولوا لي مازلنا في germe ولا بدلنا germe ولا بطلنا germe madame؟ علاه؟ اجل مازال. صحيتي مازالو مدور. Donc جزنا l'étape الاولى la segmentation، l'étape deuxième la gastrulation، ومازلنا مدور. Donc نبقى اسمو germe. Donc l'étape الاولى c'est la segmentation، l'étape deuxième c'est la gastrulation، ومازالنا في germe. صح ال germe هذا عنده اسم، ما تسموهش blastula. Blastula c'est في la fin تاع la segmentation. Très bien. ال blastula تبدلت ب la gastrulation ولات gastrula. ومن بعد نوريكم واحد des photos راكم رايحين تلقاو كي كاين شوية فروقات ما بين ال blastula وال gastrula. صح هي مازالها تقريبا مدورة، بصح كاين فرق. انا برك انا نرسم لكم هكا عشوائي. Jamais شفتوها، c'est la première fois تشوفوها، donc لازم نبدا لكم برسم مبسط ومن بعد نبدا نوريكم. هاد ال gastrulation، المرحلة هذه ال gastrula فيها راهو رايح يزيد يدخل مرحلة اولى، واش نسميوها؟ Gastrulation. وشنو هي؟ عاودي لي مانيش نسمع مليح. Neutrulation. ماشي neutrulation، Neurulation. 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 واش معناتها neurulation؟ Les neurones، وشنو هما les neurones؟ الأعصاب. صحيتي. La neurulation c'est مرحلة بداية تكون الجهاز العصبي. بصح تقولوا لي وعلاش الجهاز العصبي هو الاول اللي يتكون؟ C'est simple، نتوما شفتوا واحد يبني دار بلا ما يدير لها électricité؟ كاش منها. Donc لازم علينا يكون عندنا كل حاجة مخدومة بالدقه، سبحان الله. لازم يكون عندك un système اللي يدير لك contact ما بين les cellules. دوك النسيج اللي كاين هنا و les cellules اللي كاينين هنا كيفاش يتفاهموا مع les cellules اللي كاينين هنا؟ كيفاش هاد les cellules اللي كاينين هنا يقول لك tiens حنا حنشكلوا القلب، بالك نتوما التحتانيين تشكلوا القلب، نتوما شكلوا مثلا الريه. Donc كيفاش يتكونتاكتاو فيما بيناتهم؟ لازم لهم un système تاع ال contact. سبحان الله، غير يتشكلوا الانسجة فيما بيناتهم يبداو يخلقوا les neurones. Bien sûr ماشي متطورين كيما الاعصاب تاع الانسان البالغ، mais بداية تشكل الجهاز العصبي. هو البداية تاعو شنو؟ واحد le tube tuyau يتشكل في وسط الوسمو تاعك، يتشكل في وسط les tissus تاعك اللي يقولوا له le tube neural، منو اللي راهو رايح ينطلق الجهاز العصبي. ياك راكم معايا؟ صح. Donc هنا c'est مرحلة بداية تشكل الجهاز. قلنا هو c'est pas vraiment ماشي le système nerveux اللي نعرفوه، c'est بداية تشكل le tube neural، ال début كاع تاع الجهاز العصبي. C'est bon صح. Donc الوسمو تاعك le germe تاعك راهو رايح تقريبا يولي هكا، ياك راهو رايح تقريبا يولي هكا. Bien sûr يتشكل le tube neural هنايا في الوسط. Germe ولا بطلنا؟ Embryon. لا مازالو germe، مازالوش صغير، مازالو في les dimensions. صح رسمتو هكا بصح مازالو شغل مدور مطبز، مدور بصح مازالو مطبز. نقول لكم وقتاش تبداو تقولوا embryon؟ نهار يبانوا يديه ورجليه وعينيه Claire, non. صحيتي، كي تكون عنده une forme claire كبيرة تشبه ال bébé ولا تشبه الانسان الاساسي. مادامو يدور هنا في الشكل تاع خليه، ومادامو يدور في الشكل تاع خليه معليش معجونه معليش مطبزه، نبقى نسميه un germe. ياك؟ Donc نعم. معليش تعاودي تقولي لي وقتاش، parce que شفت ال germe وقتاش نقولوا عليه germe؟ كي يكون عنده la forme تاعو مدورة من الزيغوت حتى يقفل شهر. في الشهر الاول يصراو هاد les étapes، segmentation، gastrulation، neurulation، هادو كاع يتيك الشكل تاع الجنين تاعنا فيهم اسمو germe. راكي تشوفي ماذا؟ كيفاش؟ Germe ولا je peux dire gastrula et tout. هي شوفي، هي كاع شوفي الشهر الاول كاع تقولي له germe، بصح ال germe هذاك عنده اسم. D'accord. عنده اسم. Donc اذا كنتي في la fin تاع segmentation تقولي له gastrula، في la fin تاع pardon blastula، في la fin تاع la gastrulation تقولي له gastrula، في la fin تاع la neurulation تقولي له شنو؟ Neurula. Très bien. Donc تقولي له neurula. Donc نكتبو هنايا زعما الجنين le premier jour نقولوا له زيغوت ولا Très après نقولوا له un germe، après نقولوا له un embryon، après مع la fin باش يولي fœtus. اي والله بارك الله فيك. D'accord. Merci madame. مزيان. صبروا برك نريغلي. تسمى l'œuf تاعنا fécondé ولا الجنين كي تكون la forme تاعو arrondie ولا تشبه شويه ال arrondie نقولوا عليه c'est un germe. كي يبداو يتفورماو c'est un germe. ماشي يكون très bien. وكي يبداو يتفورماو يديه ورجليه باش نقولوا embryon. بارك الله فيك. D'accord, merci madame. وال germe هذاك c'est selon l'étape اللي فيها. Donc ال germe في la fin تاع la segmentation تسميه blastula, c'est un germe. ايه بصح باش نوضح لك انا واش من مرحله راهو في ال début تاع الشهر. يا اخي حنا هادو ما كامل les étapes في الشهر الاول، راكي في ال début تاع الشهر ولا في الوسط تاع الشهر ولا في الاخر تاع الشهر ولا فهمتي؟ Le germe في كي يكون كاين germe يصرى هذيك ال développement embryonnaire. كيفاش كي يكون كاين germe؟ قصدي كي يكون في un mois يصرى كامل le développement embryonnaire. الشهر الاول يصرى le développement embryonnaire اللي راكو تشوفوا فيه لهنا. D'accord. خلاص دوكا خلاص رانا حفظنا ال système، تفورما le système nerveux. Bon le début خلينا نقولوا تاع ال système nerveux. دوكا واش تبدا؟ دوكا Organogenèse. C'est l'organogenèse. L'organogenèse, c'est la formation تاع les organes. ياك c'est la formation تاع les organes. معناها بداية تشكل وشنو؟ الجنين. صحيتي، بداية تشكل الجنين وبداية تشكل الأعضاء. خلاص؟ Donc هادو هما كامل les étapes تاع développement embryonnaire من ما قبل les étapes اللي هما la fécondation حتى la fin تاع les étapes اللي هي l'organogenèse. Donc سمحوا لي برك le dessin هذايا ننقلو. عندكم des questions, posez لي les questions en attendant. Madame. Oui. هذه début تاع d'organogenèse. ايه début, bien sûr, bien sûr, c'est le début. عبالكم بلي هذا c'est le résumé تاع ال programme تاعكم. Bon, en fait نتوما ديروا segmentation, gastrulation, ça dépend الا لحقوا لكم neurulation ولا لا. لا l'organogenèse ما ديروهاش. Donc نتوما واش راكم رايحين تقراو s'il vous plaît؟ شوفوا واش راكم رايحين تقراو. راكم رايحين تقراو les détails تاع les détails, bon vraiment détails تاع la formation تاع l'ovule و spermatozoïde. Bon تقراو على l'organe de reproduction mâle, l'organe de reproduction femelle، تقراو على ال détails تاع la formation تاع l'ovule، détails تاع la formation تاع spermatozoïde. Après تلحقوا la fécondation، تقراو ال détails تاع ال détails تاع ال détails تاع la fécondation كيفاش تصراو، كيفاش spermatozoïde يدخل في l'ovule ياك. ومن بعد تروحوا تقراو ال détails تاع la segmentation و les étapes تاعها، ومن بعد تروحوا تقراو على ال détails تاع la gastrulation. قلت لكم عند les amphibiens bien sûr اللي يقراو عند في باب الزوار، اللي يقراو في les facs الاخرين يقراو عند الانسان. C'est bon خلاص. Madame fécondation داروها عند les mammifères برك. ايه donc نقول لكم، حنا نقول لكم شوفي كي نلحقوا كل étape نقول لكم عند من راكم رايحين تقراوها. صح. Donc les étapes de développement embryonnaire, c'est la fécondation, يعني début قبلهم c'est la fécondation. ومن بعد عندك la segmentation, la gastrulation, la neurulation et l'organogenèse. On commence avec la segmentation. Donc la segmentation اللي عندها اسم واحد اخر اللي هو ال clivage، تبدا ب un œuf fécondé اللي راهي رايحه دير لك plusieurs multiplications cellulaires rapides et successives باش تولي لك blastula، ياك؟ Donc les cellules في هاد le stade عندهم un faible niveau d'organisation, c'est des cellules كاع photocopies. Donc هم خلايا ماشي مبروغراميه، ها faible niveau d'organisation معناتها نسبه قليله من الترتيب، ماشي مرتبين. Ça veut pas dire que خلايا عشوائيه، وانما خلايا اللي ما راهمش مبروغراميين. Après ال blastula, elle commence la gastrulation. C'est une deuxième étape اللي راهي رايحه تتحول من blastula الى gastrula، ياك؟ وشنو هي la gastrulation؟ C'est la mise en place تاع les feuillets embryonnaires اللي ils sont différenciés، معناتها كل وحده فيهم راهي رايحه تتخصص. Donc مثلا le feuillet اللي جاي من الفوق هو le feuillet اللي راح يشكل لك مثلا الجلد، ومن بعد le feuillet اللي جاي لداخل ولا في الوسط، pardon، c'est le feuillet اللي راهو رايح يشكل لك مثلا le système واسمو l'appareil digestif. Le système اللي جاي vraiment لداخل راهو رايح يشكل لك مثلا le tissu épithélial, et cetera, et cetera. C'est bon؟ صح. Donc في le stade تاع ولا في le stade تاع ال gastrula وفي l'étape تاع la gastrulation, les cellules عندهم une courte organisation. Donc تشكلوا من des cellules وخرجوا من ال faible organisation. هاد الخطره في ال gastrulation نظموا روحهم شويه. كيفاش نظموا روحهم؟ الى انهم تشكلوا وتوزعوا على شكل انسجه. Après la gastrulation, elle commence la neurulation. C'est le début تاع l'organogenèse. Donc كاين اللي يفصلوا فيما بيناتهم، كاين اللي يديروهم مرحله واحده، mais حنا نديروهم مرحله كل وحده وحده. Donc on commence la neurulation. Donc ال gastrula تتحول من gastrula الى neurula، وين راهو رايح يصرى un emplacement تاع le système nerveux ولا le tube neural، وموراه juste راهي رايحه تبدا l'organogenèse. C'est تصرى فيها la mise en place progressive تاع les organes، تصرى la différenciation تاع les cellules، تاع les tissus, et cetera، باش يشكلوا لك الاعضاء اللي تعرفوهم، وكل خليه تولي متخصصه. Donc خليه تاع القلب ما تقدرش تخدم الخدمه تاع الكليه، خليه تاع الكليه ما تخدمش الخدمه تاع العين. Donc les cellules, vraiment chaque cellule تبروغرامات على حساب الخدمه تاعها. Donc يولي عندنا un ensemble تاع les cellules اللي il est hautement organisé، ياك؟ Il est hautement organisé. C'est bon؟ Est-ce que عندكم des questions باش نروحوا لهنايا نروحوا les définitions، ندوزو عليهم خفيف ظريف نتكلوا على. Est-ce que vous avez des questions؟ Oui. قلتي بلي يكونوا vraiment organisés كي يلحقوا l'organogenèse، تما اللي يكونوا hautement organisés. Neurulation. ديري في بالك بلي كاين عباد اللي يحسبوا la neurulation تابعه l'organogenèse. كي تخمي لها ب la logique تلقاي عندهم الحق. La neurulation وشنو؟ C'est la mise en place تاع le tube neural. Le tube neural وشنو؟ C'est بدايه تشكل الجهاز العصبي، والجهاز العصبي تابع للاعضاء. Donc كاين اللي يحسبوها مع l'organogenèse. حنا l'organogenèse, c'est une étape vraiment importante، خرجناها على l'organogenèse. هذا ما كان. Merci madame. Merci. Oui. L'organogenèse نقولوا عليه embryon ولا يبقى germe؟ كيفاش؟ L'étape تاع l'organogenèse نقولوا le germe ولا l'embryon؟ خلاص، لا لا، من بعد في l'organogenèse خلاص يبداو يبانوا يديه رجليه، يولي embryon خلاص. Madame. Oui. ال gastrula هادوك trois feuillets هما ال mésoderme و endoderme، هادوك هما. اه، هادوك هما les feuillets, exactement, oui. خلاص، صبروا برك، هذا الزمر يمشي. والله ما فهمت علاش راهو يبلوكي، سبحان الله. معليش مادام راهي مبلوكيا عندنا la fécondation. La fécondation, c'est le stade تاع la reproduction sexuée. هي la fusion ما بين ال gamète mâle وال gamète femelle، يعني ما بين الامشاج الذكريه والامشاج الانثويه. L'œuf fécondé وشنو هي؟ C'est l'ensemble تاع les gamètes mâles et gamètes femelles avant la division. Donc عندك un œuf fécondé هو مجموع اتحاد البويضه مع النطفه. La segmentation ou le clivage, c'est une multiplication et une division vraiment rapide et active. وعندك ال blastula، ياك؟ عندك ال blastula هو ال blastula هو le stade de développement embryonnaire. Non, c'est le germe caractérise la formation de la cavité. Non, c'est un germe. Non, c'est un germe. À la fin. À la fin de segmentation. Voilà. Donc, le blastula, c'est un germe. À la fin de la segmentation, il est caractérisé par la formation d'une cavité. شفتوا هذاك ال blastula اللي كنت نديسينيته لكم قبيلات، هذاك كان تقطعوه وتفتحوا هذيك الدوايره هذيك تفتحوها داخل، تلقاو داخل في كاينه une cavité، كاين فراغ، فجوه. Donc راكم رايحين تشوفوها، يعني ومن بعد تشوفوها بالدقيقه. عندك la gastrulation, c'est une phase وين راهو bien sûr تبع ال développement embryonnaire durant laquelle les cellules se différencient en trois feuillets germinales. نقولوا ثلاثة وريقات جرثومية، هكا يقولوا لها je pense بالعربية. المهم ثلاثة وريقات اللي هما l'ectoderme، ال mésoderme et l'endoderme. عندك la gastrula, c'est le stade تاع développement embryonnaire suivant le blastula، يعني مور ال blastula يجي ال gastrula، مور ما يجوز على la gastrulation, caractérisée par la présence d'une cavité endothermique primitive. Donc شفتوا ال cavité اللي كنتو تشوفوها في ال blastula، راكم رايحين تشوفوا une cavité متطوره عليها في ال gastrula. La neurulation, c'est le moment de la formation du système nerveux. L'organogenèse, c'est une étape de l'embryogenèse اللي فيها راهي رايحه تصرى la transformation l'embryon، وفيه اللي راهي رايحه تصرى la maturation et la formation تاع les organes. C'est bon. Donc هنايا درنا لكم هاي ليك، c'est la formation تاع les organes. ماشي لازم تحفظوهم par cœur, mais c'est des définitions قراوهم plusieurs fois باش توالفوا les définitions، توالفوا les termes. Est-ce que عندكم أسئلة؟ Non madame. صح. هنا درت لكم زوج تصاور باش تشوفوا la différence ما بين les espèces. Bon, en fait la première étape, c'est presque la même chose. شوفوا هنا داروا لكم مثلا يبداو بالانسان، هاي زيغوت، كنت تشوفوا باللي زيغوت هنايا راهي شويه كبيره وال noyau تاعها شويه كبير، parce que كاين اتحاد ما بين النطفه والبويضه. Donc ال zygote راهي رايحه تدخل في la segmentation. La segmentation فيها مراحل، عندك stade 2 blastomère، 4، 8، 16 et cetera. Donc هادو كامل les étapes راكم تشوفوا كان فيها خليه وحده ولا فيها اربعه، donc plutôt ولا فيها زوج، ومن بعد ولا فيها 4 خلايا، من بعد ولا فيها 8، ومن بعد ولا فيها 16، ومن بعد 32 et cetera، حتى في la fin تاع ال blasto، في la fin تاع ال blastula تاعك تتكون une cavité. Bien sûr هنا درنا مقطع، هاد la cavité قلنا واسمها ال blastocyste. هنا داروا لكم غير المرحله الاولى تاع la segmentation، بعد تشوفوا ال fœtus كيفاش يبدا يتكون. هنايا يولي اسمو un embryon. علاش؟ Parce que شوفوا ها يديه بداو يبانو، ها ملي كتجريه بداو يبانو، هنا باين بلي حيتفورما الراس et cetera. Donc هنا c'est un fœtus في 4 semaines. Donc ها شوفوا تبدل الشكل تاعو carrément على الشكل المدور اللي كان هنا. Donc هنا c'est des germes. وهنا c'est un embryon. Bon, هنايا ماشي لازم تحفظوهم هادوما، راكم رايحين في كل chapitre segmentation تقراو ال détail، gastrulation تقراو ال détail، معناتها هاد العفايس الا ما شديتوهمش من دوكا c'est pas grave, normal. Le plus important في هاد la séance انك تخرج شاد وفاهم هذا الرسمه اللي راني رسمتها لك هنا، وقاري très bien comme il faut les définitions اللي كنت نهضر لكم عليهم الفوق. هذا ما كان، لا تحتاجوا حتى حاجه واحده اخرى، ياك؟ صح. حنايا اللي oui. وشنو هي la différence بين زيغوت بين l'embryon وبين ال fœtus؟ درناها في la séance اللي فاتت، درناها في la séance اللي فاتت. عاودي روحي اليوتيوب تلقايني expliquيتها la séance اللي فاتت ساعه complète، وحنا نديرو la différence ما بيناتهم، ما بين germe و embryon fœtus، باش ما نعاودوش نقولوا مشاريع، sinon نعاود لك le cours تاع المره اللي فاتت. Donc راهو enregistré في يوتيوب، روحي شوفيها تما جاوبي على la question ديالك. دوكا نروحو نشوفو l'animal اللي راهو رايح يكمل معنا حتى les chapitres الاخرين، اللي هو ولا اللي هما les amphibiens. Les amphibiens هما البرمائيات. خدينا un exemple تاع ال xénope ولا ما يسمى هو xénope، c'est une espèce. Donc ال xénope اللي هو النوع من انواع الضفادع. Donc l'œuf ولا البيضه تاعو كبيره، نقدروا نشوفوها بال microscope. Donc باش نسهلوا علينا هذا المراحل، parce que يبانوا بزاف ويبانوا bien كبيره، خيرناه باش يكون une espèce type نقراو عليها. راكم تشوفوا هنايا un petit spermatozoïde تاعد مع œuf. هذيك l'œuf بدات لك la segmentation، هايليك بدات لك la segmentation. Donc la segmentation في la fin رجعت bien sûr هنا في ال début مازال ما تاحدوش، ما يجوزوا على la fécondation يولوا زيغوت. بعد زيغوت تجوز لك على la segmentation تولي blastula. كنت تشوفوا هنايا كيفاش راهي la cellule ديالك ولا le germe ديالك هو معمر ب les cellules. Après هنايا ال blastula قال لك بلي كي نفتحها في الوسط نلقى cavité لداخل واسمها ال blastocyste. Après هذه راهي رايحه تجوز على la gastrulation تولي لك gastrula. Donc la cavité لداخل راكم تشوفوا فيها كيفاش كبرت وتطورت ما اكثر. Bien sûr هنا c'est la mise en place تاع les trois feuillets embryonnaires. Après راكم رايحين تقراوهم ب les couleurs وتشوفوا كل tissu وين تموضع. Après هنايا يبدا يصرى لك ولا تبدا تخلق لك واحد الفراغ اللي هنا في الوسط وين يخلق le tube nerveux. Donc c'est l'étape تاع la neurulation. ومن بعد يبداو يتشكلوا الاعضاء في l'organogenèse. يزيد هاد l'individu، ياك؟ يزيد l'individu مور ما يزيد يولي un têtard، يعني يولي كليرقه. اليرقه هذه راهي رايحه دير لك مور ما تزيد تولي تدور في الماء وتعوم والاخر، خلاص c'est un individu خلاص كبر ولا زاد. تجوز مع مرحله اللي هي la métamorphose ولا التغير الشكلي، باش تتحول الى جرانه كبيره و adulte كيما راكم تشوفوا لهنا. هذا c'est un développement direct ولا indirect؟ درناه المره اللي فاتت. Indirect. Très bien. مادام تلقاو la métamorphose c'est un développement indirect. نهار تلقاو فلوس صغيور، كائن صغيور يشبه الكائن الكبير يكبر برك، تما c'est un développement direct، ما كاش métamorphose، ما كاش تغير شكلي. C'est bon. Bon هنايا هاني expliquيت لكم développement direct. Blastocyste هي la cavité اللي كاينه لداخل blastula. لا، ال blastula فيها لداخل cavité واسمها ال blastocyste، ماشي العكس. ماشي كاينه une cavité وداخلها blastula. لا. بالك تغلطي. لا. هنا c'est développement direct و indirect. هنايا c'est les espèces ovipares و les espèces vivipares. Les espèces ovipares الكائنات واسمها البيوضه، les espèces vivipares الكائنات الولوده. هادو شغل عفايس جايحين تعرفوهم. الفرق بين الكائنات ولا الحيوانات الولوده والحيوانات البيوضه، étudiant ولا تلميذ تاع سنه ثانيه يعرف هاد العفسه، ماشي حاجه اللي شغل نحب نكسر لكم راسكم بيها. Donc عندك صرا une embryogenèse داخل حبه بيض، يا اخي حبه بيض داخلها اللي تكون الفلوس مثال. Donc الحبه بيض واش تصرى لها؟ تصرى لها éclosion، تفقس. ياك؟ وبعد يصرى développement post-embryonnaire، ça veut dire الفلوس هذاك يكبر، معناتها développement ما بعد ميلاد الجنين. C'est bon؟ صح. هادوما les espèces ovipares. كاين كيما les oiseaux، كيما الطيور، داخل حبه بيض، البيض تفقس وهي رايحه. عندك l'embryon تاع واش هاد الخطره؟ مثلا تاع les mammifères. Les mammifères واش يصرى لهم؟ Les mammifères يديروا une larve. واش معناتها une larve؟ يرقه. هذيك اليرقه دير لك métamorphose، تغير شكلي. هذاك التغير الشكلي يعطي لك une espèce jeune، وهذيك l'espèce jeune هي اللي تكبر وتمد لك un adulte، ياك؟ و les oiseaux هاي لك باينه، تمد لك direct كائن صغير، هذاك الكائن الصغير يكبر directement يعطي لك un oiseau، ياك؟ Donc هادوما c'est الكائنات البيوضه اللي تكون عندهم حبه بيض. Par contre الكائنات الولوده ساهله مهله، عندك une embryogenèse صرا في الرحم تاع الام normal، يزيد هذاك l'individu يزيد كبير، ياك؟ ومن بعد واش يصرالو؟ صرالو croissance. عندك مثلا كبش، يزيد الكبش صغيور ويكبر يولي كبش كبير، هذا ما كان. Donc يكون عندك un embryon، l'embryon يولي fœtus، ال fœtus يزيد من الرحم تاع يماه يولي jeune، بعد يكبر يولي individu كبير. جايحه هاد العفسه، قلت لكم بنادم تاع سنه ثانيه، طفل الصغير تاع سنه ثانيه يعرف هاد العفايس. خلاص، c'est pas vraiment important، نقراوهم هكا تاع خفيف ظريف. Est-ce que عندكم des questions؟ Toujours تحت درت لكم les espèces ovipares، vivipares، واش معناتها et cetera. وهكذا نكونوا كملنا l'introduction ديالنا. Madame. Oui. ال blastocèle ولا ال blastocyste كيف كيف؟ Blastocèle و blastocyste ماشي كيف كيف. في la segmentation نقول لك la différence ما بيناتهم باش نوريهم لك، je préfère خير. خلاص صح. دوكا واش راني رايحه نوصيكم، دوك ندير لكم sondage، تحبوا نقريكم العشيه، تحبوا ما نقريكمش، كيما تحبوا، باش نافونسيو. حاجه واحده اخرى، راني رايحه مور هاد la vidéo في ال groupe نبعث لكم فيديو تاع animation، ياك؟ هذيك la vidéo animation شوفوها مور هاديه s'il vous plaît، ياك؟ باش تشوفوا les étapes قدامكم، تشوفوهم très bien comme il faut. Bon بالك كاين كلمات ما راكوش رايحين تفهموها، mais بصح à chaque fois نكملوا chapitre نعاود نقول لكم روحوا شوفوا هذيك la vidéo animation، حتزيدوا تفهموا بزاف عفايس. Donc كمرحله اولى نبعثها لكم بالفرنسي كيما داروها ماليها، ونبعثها لكم بالتعليق الصوتي انا، ياك؟ معناتها باش نكسبيكيكم العفايس اللي بالعربيه، اللي بال شغل اللي بالفرنسي، ونهضر نكسبيكيهم لكم انا selon le cours تاعكم. ماشي لازم تحفظوها، شوفوها كيما راكم تشوفوا un sketch، شوفوها كيما راكم تشوفوا تلفزيون. ماشي لازم تقعدوا تركزوا مع كل كلمه، تركزوا مع كل حرف، شوفوها plusieurs fois. كل ما نكملوا chapitre شوفوها، كل ما نكملوا chapitre شوفوها، تلقاو راكم شايفينها 10 مرات، ولا تلقاو cours وانا نكسبليكي لكم هذيك l'animation راهي في راسكم، cours وانا نكسبليكي لكم شغل les étapes اللي راهم يجوزوا تاع l'embryon راهم يمشوا في راسكم كيما شفتوهم في la vidéo. تلقاو روحكم كي راكم فاهمين عفايس حتى قبل ما نكسبليكيهم لكم، غير تشوفوا la définition في ال résumé خلاص هذه شفتها، تربطوا الاحداث. Donc راني نقول لكم ما تستهزاوش s'il vous plaît، راني حنبعث لكم des vidéos. هي كاينه vidéo animation اللي دايرتها في يوتيوب، هي اللي vraiment genre تحتاج تشوفوها plusieurs fois. Donc تقدروا oui. Madame هاد la vidéo اللي كتهضر عليها شغل c'est global، c'est pour ça نشوفوها plusieurs fois. C'est global oui، parce que les parties اللي تلقاو روحكم كي راكم فاهمينهم، و des parties تبقاو تقولوا شنو هذا زياده، هذا كاع نقراوه et cetera، معناتها شوفوه كلي كانه شريط، parce que يهضر لكم على كاع les étapes تاع développement embryonnaire من الاول للاخر. Après كي تشوفوها هكا حتفهموا واش راني نهضر، ياك؟ Madame. D'accord madame. تبعتيها في تيليجرام؟ ايه حنبعثها لكم في تيليجرام. يا طاق. ما نبعثها لكم في تيليجرام ونحطها لكم في les stories. حنبعثها لكم في تيليجرام وحنحطها لكم في les stories، حنديرها لكم partout. واش كنت حنوصيكم تاني؟ واش كنت حنوصيكم؟ Les sujets s'il vous plaît. BA c'est vrai حفاظه، بصح. Les sujets تاني ils sont vraiment importants. علاش؟ Parce que les sujets يبينوا لك نقاط الضعف تاعك. مانيش نقول لكم دوكا حلوا les sujets، معناتها راني نوصي فيكم باللي في la fin ديروا يا لو كان حلوا sujet تاع العام اللي فات، يا لو كان اضعف الايمان، باش تشوفوا à peu près كيفاش يبوزيو les questions. Ça veut pas dire que ما راهمش رايحين يبدلوا la méthode، mais نتوما على الاقل ديروا اللي عليكم، au moins ديروا اللي عليكم. Donc ماشي كيما par exemple تخليو تستهزاو، قال ما نحلش الاخر كي تحل ماشي تجي تقرا ال corrigé type. انا قلت لك حل انت ماشي ال corrigé type، تقرا les corrigés types. Donc essayez au moins قبل l'examen، خلاص تزيرتو ما لحقتوش يا سيدي، قبل l'examen خذ نص ساعه، جيب sujet تاع العام اللي فات، ديرو بلا corrigé و essayez حلو وحدك. هذا ما كان. Donc كي تحلو راكم رايحين تعرفوا وين راهم العفايس اللي راكم ناقصين فيهم، ويا حبذا وكان تحلو من كيما نقولوا من ال début، كيما نقولوا يكون عندكم شويه وقت من قبل باش تريفيزيو ب les sujets هذوك. هذا ما كان واش نوصيكم. واش نتانيك ولا كفاونا ان شاء الله يكفونا des séances، نسيو نحلو au moins واحد ولا زوج. La méthode تاني ولا بدلوها تاع les sujets، ولا بدلو la méthode تاع كيفاش يبوزيو les questions، ولا هاد العفسه نتوما ما تحكموش فيها، نتوما ديروا اللي عليكم، اتخذوا بالاسباب، ربي سبحانه هو اللي يسير هاد العفايس الغيبيه. و jamais ما واحد اجتهد وقرا راهو رايح يضيع له ربي التعب تاعو في ال zéro، ما كاش منها. ما تجيبش ناقص نقطه، تنقص زوج نقاط، تكون خادم على 19 تجيب 12 ولا 13، بصح impossible que تكون خادم على 19 ولا موجد روحك bien تجيب 0.25. هذيك استغفر الله يا ربي، sauf الا بعيد شارك شي واحد كش ما صرالوش عفسه في l'examen ولا هذاك يولي قضاء وقدر وتصرى واحد في المليون. هذا ما كان، ما نكثرش بزاف الهضره، انا عييت وانتم عييتوا على بالي. Si vous avez des questions, بارك الله posez. وفيكي بارك. كملنا l'introduction. كيفاش؟ كملنا l'introduction، قعدوا لنا les gamètes mâles ندخلو فيهم. دوكا رايحين نروحو ل gamétogenèse، ما تنساوش فوطيو لي في le sondage اللي رايحين نحطوه لكم باش هكذا جو نتهنى نعرف انايا كيفاش نبروغرامي روحي، ياك؟ هاد la fonction فيها في اليوتيوب؟ Non. خلاص c'est bon. Hello. Oui, c'est bon. Très bien. هاي. Après le sondage نعرفوا إلا نتلاقاو العشية ولا نتلاقاو غدوة. هاي. Bon courage، صحة فطوركم. Merci madame، صحة فطورك. سلامة.